اسلام عليڪم. وعليڪم السلام مير صاحب. وڏي ڳالهه آ، پير ٻير ڌوئيندو بيٺو آهين، مان توکي ملڪ ڳوليو آ پورو. ڇا آهيون، ڪاڏي وڃون واندا ماڻهو؟ ڪاڏي وڃي؟ ٽيم ڇا ٿيو؟ چانهه جو ٽيم ٿيو آ نه، هل چانهه پي آء نه. چانهه؟ ها. مان پاڻ تو روڊ ڪٽيندو آهيان بابا، وڃ ڪو ٻئي پاسو تاڙ ڪو ڏسو. ٻئي جو پاسو تاڙي ڇا بخار ٿي ڪني ڀاڳا؟ نه. ٿلهو به ڪونهي نه، اڄ ان جو وارو هو، وري توکي چوان ٿو ته تون چئين ٿو ته سائين مان روڊ ڪچيندو وتان ٿو، ڇا ٿيو؟ گرمي آ نه، گرمي مٿو ڦري ويو آ، تڏهن ته نلڪي تي آيس. هل ڪاٿي چانهه پي آء جا، هاڻي هيئن ڪر، پئسا گهڻا پيا ٿي؟ پئسا مان وٽ رپئي نه ٿي يار. مان وٽ به نه آهن، ڇڙو موبائل پئي آ، هاڻي پوء هيئن ڪر. ها. مان وڃان ٿو هن هوٽل تي. هن تي ڪي بي تي؟ الڪريم تي. ها سوري، الڪريم تي. مان ان تي وڃان ٿو، تون وڃ هيڏي اپنا ڪراچي تي. اپنا ڪراچي تي. جي هيڏي مان ڪو سنگت وارو ڏٺم توڏي فون هڻندم، پوء تون اتي جلدي پهچي وڃ، ها پوء چانهه جو ان کان پينداسين. ها. جو هيڏي ڪو سڃاڻو ويٺو هجي ته تون وري مان ڏي ميسيج ڪر يا ڪال ڪر، مان سمجهي ويندم، ٽڙ ڪري اتي پوندم. مان هاڻي بيلنس ڪونه ٿي، مان ميسيج ڪندومانء خالي. ميسيج ئي ڪجانء پر لهي اچ، اچ نه ٽيم نه وڃاء، اهو ٽيم آ پوء ته تازو کير کپي ويندو. پوء ملي جو نه پوء، پوء ملي جو نه پوء. هي ڳول ته سهي، محنت ته ڪر نه. اها ڳالهه صحيح ڪرين ٿو يار. الله جو قسم آ، باقي اسان کي به ها بچاء ڪيو ڀڙو آ سائين، نه سر تغاري گهڻو نه مزوري ڪيون نه ڇا، سڄو ڏينهن وتو ٿا فائدا ڪو هاف وارو ملي ٿو نه ڪو هاف پيئون. سڄو ڏينهن تون ته چانهه کان لڳو وتو آهين، سڄو ڏينهن مان کي به هرڪو ڪري ڇڏيو اٿئي چانهه جو يار اصل. پوء ڳوليو ته مان نه مليو آهي نه، هاڻ تون هيڏي ويندين هيڏي ويندين. مان هيڏي وڃان ٿو. اپنا تي ويندين. ها اي سي ڏي ويندين نه سائين، گرمي وتو ٿي نه، مان هيڏي وڃان ٿو، هيڏي به اي سي آ. ٺيڪ آهي. جيڪا دعا ٿئي نه شال هلڙي آ بچائين ڪيو ذليل ٿي، هاڻي سائين هن ڏاڪڻ کان چڙهي وڃون وري ڳوليون، الله ڪري هجي، الله ڪري ڪو هجي. سوير آيو آهيان جا ته هيٺ به خالي ۽ مٿي به خالي. اهڙي آ بچائين، چڱن ڀلن جا ڪم لاهي ڇڏيا اٿئي، مانجو ڪهڙو ڏوهه آ؟ صبح کان وٺي هاڻي هاف چانهه کان وتان ٿو ڳوليندو ته ڪاٿي ڪو يار ويٺو هجي ته وڃي سلام ڏي هاف چانهه جو پيان. ڪيڙو ويٺو آهي يار واهه جو وارو ان جو آهي نه. ميسيج ڪيان ٿو مان مير ڏي، چوان ٿو کيرو ويٺو ٿي. خالي لڳو پيو آ هتي، دير جو ايندا آهن. ميسيج وري ڪنهن جو آ؟ جلدي آ جائو کيرا اپنا ڪراچي پي بيٺا هوا هي. مزو ٿي ويو، ان ڪم کي پٽيو سائين، گونگي ڳولهي لڌو گراهڪ. جلدي آ، جلدي آ. ڪاٿي آ؟ اندر ويٺو ٿي اي سي هال ۾. اي سي هال ۾؟ ها، پنهنجي اکين سان ڏٺو مانسي. ها. ها. هلو. ٻڌ، چانهه پيائيندو نه؟ ڇو نه پيائيندو، اڳي ويٺو آ. اصول آ پنهنجي سنگت جي ٻڌي آ سائين، جيڪو اڳي ويهندو چانهه اهو پيائيندو، بل اهو ڀريندو. ائين نه؟ ها، ڇو ٻڌي آ، اها ڪهڙي ڳالهه آ، ڪافي چڪر اسان کان پيتي اٿئي. اڳي چڪر مان کان پيتو هو نه تان؟ ها، پر تون ڀريو، اڳي ويٺي. مان ڀريو بل ها. ها ته پنهنجو تڪڙو ٿي اچي ويٺو آ ته بل به ڀريندو. هل. اڇا. ها هل هل، ڪاٿي آ، ڪاٿي آ؟ هي ويٺو، هي ويٺو ٿي. السلام عليڪم. السلام عليڪم. ڇا حال آ؟ ٺيڪ آ، خوش آ؟ خير آ، خوش آ. وي ماما. هيرو وي ماما. ٻيو خير آ؟ خير. الله. ڇا چانهه پيندو بوتل پيندو؟ چانهه. چانهه پينداسين. چانهه. هاف کڻي چانهه فل کڻي چانهه؟ هاف. هاف؟ ها، مسئلو ئي ناهي، ويو اي سي به هلي وڌي، ٿڌڪار آ، ويٺا هجو. وڏي ڳالهه آ يار، اڄ بوتل جي صلاح هڻي ٿو، وري چئي ٿو چانهه فل هجي يا هاف هجي. يار اصول جو پڪو اٿي کيرو. اصول جو ته پڪو آ، پر اڄ ڪاٿو پئسا لڌئين ڇا؟ هل پنهنجو ان جو نصيب آ، لهي جا ڇا ڪري، اسان کي ته پيائي ٿو نه. اسان کي چانهه پيڻي. ها پاڻي پيئندين؟ پاڻي پيائي نه يار. ڏس توکي چيم نه، ڳوليندين ته هڪ نه ٻيو ملندو. واهه حقيقت يار، ڳولڻ هر شيء ٿي ويندي آ. هر شيء ٿي ويندي آ. اچي بابا مير، هي چانهه دوڌ پتي چانهه بابا. ڳالهه آ يار اڄ پنهنجي هٿن سان کڻي آيو آ وڏو مهربان آ مان جيڪي ڳالهه چوانء پيو نه ان ڳالهه ۾ مان کي شڪ لڳائي ٿو. هائو. ها هل چانهه پي. ابا هاڻي خدمت ڪرڻي آ ته توهان جي دل سان ڪرڻي آ نه. ها اها ڳالهه آهي سائين پر باقي. چانهه هڪ نمبر اٿسي. ها. ها پيئو عيش ڪيو. جوان آ جوان کيرو. خدا جو قسم آ تون ڪاڏي وئين؟ اڄ اهو وتئي ٿو ابتا سبتا ٽپا ڏيندو، ان کي ويهڻ به ناهي، مٿي ۾ ڪو ٽنڊڻ اٿس الائي ڇا. نه اٿس ڪا مان لڳو اٿس. تڏهن ڦرتو اچي ٿو. ها. اهو هن ايڊي وارن کي، موهه وارن کي، سهيل وارن کي به ڳولهيندو نه، انهن کي به هاف باف پيائيندو. ها. اسان جي ڪهڙي پيء جي گهر ۾ ويندا، اسان جو هاف اسان ڪم. ٻيو ڇا؟ چانهه يار واقعي صحيح آهي. هاڻي ويو ڪاڏي؟ ڏس هن کي ڪاٿي ويٺو آهي، هن کي موڪلايون هلون. هو ته ويٺو جايو. ٻاهر ويٺو آهي. هل هل بس موڪلايون ٿا، هليا هلون ٿا. اڄ سائين ٽپا کائيندو وتي ٿو، اڄ ويهڻ نه اٿس. هل هل هن کي موڪلائي ته بس هليا هلون. ٺيڪ آهي کيرا، هلون ٿا اسان. ڪاڏي؟ ابا 100 روپيو وٺين وا. 100 روپيو ڪنهن کان؟ ڇا جو 100 روپيو پٽ؟ ٻڌي آن جيڪو هوٽل تي اڳي ويٺو هوندو پهريون بل اهو ڀريندو نه. اها ٻڌي هئي. ها. مان پاڻ هاڻي هن هوٽل تي مزوري ٿو ڪيان، ڪل 400 روپيا منهنجي تاريخ آ. مان ڪو هوٽل تي چانهه پيئڻ ٿوري آيو هيم. باقي توهان کي جو چانهه کڻي ڏيان پيو، پليٽ ڏيانو پيو کڻي، ڪوپ کڻي ڏيانو پيو، مان پاڻ مزوري ٿو ڪيان هتي. ابا 100 روپيو وٺين، آيو ابا آيو. اي هيڏي ته هيڏي ته. اڙي اڙي وڏي ڳالهه آ يار. چلو ٺيڪ آ سائين، ٿئي مزور، ڪاڏي ويندو هاڻي؟ ڏيس 100 روپيا ته هلون. مان ڪاڏو هاڻي هان 100؟ توکي چيو ته مان بيٺم نلڪي تي، هٿ منهن ڌوئان پيو، مان توکي چيو پهريون به مان وٽ روپيو نه ٿي بابا. تو وٽ مان ڏيس، مان نه ڏيندس، هل. هيڏي ته آ گونگا. مان ڪمي نه ٿي. هل ڙي خدا جي ڪا دعا، هاڻي هتي مان وٽ آهن. سائين السلام عليڪم. وعليڪم السلام. سائين اها خير آهي نه؟ خوش ته سائين مان هتو شهر جو آهيان. جي. اي پرس گهر وسري ويو آهي، اهو بس مان ڪلاڪ اڌ ۾ توهان کي آني 100 نه روپيا سائين اسان کي پنهنجو 100 روپيو ڏيو، اسان پرس ٻڌل هوندا توسان. سائين ائين نه ڪيو، مان شهر جو بابا آهيان. اسان کي 100 روپيو کپي ٿو. 100 روپيو ته توهان کي کپي ٿو، هاڻي سائين هجي ته هاڻي مان توهان کي ڏيان نه، اصل سنگت مان سان مذاق ڪري وئي آهي. احسان هن کي وڃي پليٽ ڌرائيس، وڃ. وڃ وٺي وڃيس. 100 روپيو نه، 100 روپيو جو نالو ٿي رام ڪري. هٿ کو ته ڇڏ، ماڻهو کلندا. وٺي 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 وڃيس. ماڻهو کلندا. بودا جڏهن تون ڇڏ يار. ها هي دو پليٽا. تون يار ماڻهو. چانهه ته جلدي ۾ پيتي، دو وٺ تڪڙ ڪر. ڌوئان ٿو، تون وڃ نه، ڀؤ ٿئي ٿو توکان، وڃ تون هاڻي، ڌوئان ٿو مان. ٺيڪ. ڏند پٽي ٿو پيو ڄڻ پاڻ ڪا ڪاٿي ڦاٿو نه هوندو. پر مان اڄ هڪڙي 100 روپئي ۾ ڦاٿو آهيان ته مان تي تون کلين ٿو پيو. ڌوئان ٿو پليٽان کي، وڏي ڳالهه آهي ڇا؟ ٿلها تون ڪاڏي ويندين ايندين واري ۾؟ ويٺو اڄ مان هوٽل تي بيرو هان، 400 روپيا ڏيهاڙي آ. اڙي تون 400 ڏيهاڙي، تون 100 هڪڙو ڏي نه، 100 مٿي ته يارن جي عزت مٿي. حالت آهي. استاد ڳالهه ته ٻڌ ڀلا، هتي ڪو اڳي مزور ڪونه هو ڇا؟ ابا هيٺي هيٺي اي ڏند نه پٽ، جلدي پليٽ ڌوئي هوڏي موڪل، سيٺ ناراض ٿو ٿئي، همت ڪر. اڙي هيڏي گندڙا، شرم نٿو اچئي يار؟ هن 400 روپيا تنهنجي ڏيهاڙي آ نه، جا تون اسان کي پهريون تنهنجو خدا منهن ڪارو ڪري ته اسان کي ٻڌايائين ته ادا مان هوٽل تي مزوري ڪيان ٿو، مان چانهه نه پيائيندومانو، پنهنجي پاڻ پيئو. توکي شرم نٿو اچي، صبح جو گهرئون نڪرندو آهيان، ڇڙو ائين هوٽلن ۾ ديد هوندي ٿي، ڪاٿي ڪو واقف ماڻهو ملي ته ان جو هاف پيئان، هاف پي پي ڪري نيمڪ ئي ختم ٿي ويو ٿي، سڄو ڏينهن مفت جي چانهه. ڇو ڀا تون نه پيئندو آهين ڇا؟ ڪڏهن پنهنجو بل به ڀريندا ڪيو. وارا آهن نه، بل ڪهڙو آ؟ ڇا جا وارا آهن، ڇا مان اٽو اڌارو ورتو يا توکون؟ اٽو ڇو چانهه پيتي آهي نه، اها ڪهڙي ڳالهه آ، باقي الڪريم تي پيئين پيو ڇا، اتي تنهنجو ڏاڏو پچائي ويو هو ڇا؟ ته مان هتي مزوري ڪيان ٿو نه هاڻي. مزوري ڪرين ٿو پوء 100 روپيه ڏي سڀان وٺجين. ها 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 ڌوئي ٿو، ڌوئي وٺ سيٺ هڻ هن پادر ڌوئي وٺ، گراهڪ ويٺا آهن هوڏي، ڪڍي ڏي جان ڇڏائي. هاف چانهه پيئن ٿا مفت ۾، ٻڏي نٿا مرو، لوگهن وانگي وتو ٿا هوٽل ڳوليندا. بس توسان ياري ختم آ نه. تون پليٽ ڌو پادر نه هڻائي سيٺ، ابا ڌوئي ٿو ڌوئي ٿو، لالٽين ڌوئي وٺ. چاپر ڏسيس، ايترو به حياء شرم ڪونه اٿس ته يار جو 100 روپيو ڀريان، چو يا چار ڏينهن گڏ کاڌو اٿئين، اڄ پنهنجو وارو آ، تو وري اسان کي ڇڏي وري هاڻي هوٽل تي بهرو ٿي بيٺو آ، هاڻي وري مزدوري ڪري ٿو، ڏسان تون ڪيترا ڏينهن مزدوري ڪرين ٿو، ڪر تون مزدوري مان به ڌوئان ٿو، ڄڻ مان هي هوٽل جو ڪم نه ڪيو آ، جي ننڍي لاء يڪا ڪندو هوم.